دراباتے من صلاح الدین بیبس مراگشن سید نمدین پنچمی کہ سید آشمیہ چہ باہرنا 23 اگست 1961 کا وجہ جمعہ خانہ نوشتگ منی امبل وجہ جمعہ خان دراہ جوڑ باتے چہ بازیں مدتیا رن چمہ دیم داتگیں پوش پمن سربو ای گپا من چیردات نکنا کہ چہ وجد لیا من اچ رنگا پہم نبوتا بلے پوش پچکنگا رن من دیست کے گوں گجر نمدیا شمہ نمدی امرا نہیں پمشکا من گشت کنا کہ شمہ پوش منا رسید بلے نمدی سر نبود منی براؤندگ من بعض شمہ منت واراں کہ گجر نمدی گوں وش سرحال یا لاگریں امیتیا چشمے کمکا پمن سر بود بلے منی دل چشمہ انگت گلگ دارے کہ دوگال چشمے دریں گپتاراں مئی پوشا نہیں انگت منت واری اشن کہ دگے دو نمدی ای پوش تہائن اردوینا چوکہ پیشی نمدیا پا گجرہ دیم بدے اگن شمارا پا ای کار کنگا اچ رنگی نمونی دیم پان نبیت و جوانن اگا نام منا سیگ بکنت امیتند کہ شما وش جوڑت اگا عبدالعی جمشیر زی عمودائن منی درہ باتانی بدے تی درائی لوٹو سید آشمی